अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मैं काजी सुहेब मक्की साहब का तहे दिल से शुक्रगुजार हूँ कि उन्होंने मुझे मौका दिया अपने इस लाइव ट्रांसमिशन रमज़ान में उसके पेज पर कि जिसका नाम है मजलिस सौतुल कुरान दरबन कला। ये हम लोगों के लिए बहुत खुशनसीबी की बात है। अल्लाह ताला काजी सुहेब मक्की साहब की ज़िंदगी में बरकत फरमाए, अता करे। और हम जितने भी कुरान पढ़े हैं इस पेज पर और जितने इंशाल्लाह इसके बाद पढ़ने आएंगे तो हम सब के लिए खुशनसीबी की बात है। और मैं मज़ीद कहना तो बहुत कुछ चाह रहा था, लेकिन वक्त की कमी की वजह से इतना ही मैं कह सका। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من فاصبر على ما يقولون فاصبر على ما يقولون وسبح
ومن الليل فسبحه وأدبار السجود واستمع يوم ينادي المناد من مكان قريب واستمع يوم ينادي المناد من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج إنا نحن نحيي ونميت وإلينا المصير يوم تشقق الأرض عنهم سراعا ذلك حشر علينا يسير ذلك حشر علينا يسير فاصبر على ما يقولون فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود واستمع يوم ينادي المناد من مكان قريب واستمع يوم
ذلك نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف وعيد فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم
والشمس والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله قل